अस्सलाम-ओ-अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। वेलकम करता हूँ आपको अपने इस यूट्यूब चैनल पर। आज इंशाअल्लाह हम अन्नूर कायदे का लेसन नंबर 6 शुरू करेंगे। आपने इस वीडियो को एंड तक मुकम्मल वॉच करना है और आपको मौका दिया जाएगा, आपने मेरे साथ साथ सबक को रिपीट भी करना है। शुरू करते हैं। इस लेसन में हम हुरूफ को ज्वाइन करेंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। जीम बा जीम ता जीम सा حابا حاتا حاثا خابا خاتا خاثا لام ألف لام ألف। लाम अलिफ दो तरह के होते हैं, एक इस तरह और एक इस तरह। लाम अलिफ लाम बा كاف باء كاف تاء كاف ثاء باء ألف نون ألف تاء ألف ثاء ألف شين ألف فاء ألف قاف ألف جيم ألف حاء ألف خاء ألف هاء ألف ميم ألف باء طاء ضاد واو ميم واو عين واو شين تاء سين طاء خطا حاذال هاجيم هاشين حالام ميم ميم تا يا جيم لام باء فا خا ذال عين جيم هاء لام باء ألف لام كاف لام ميم لام واو فا لام ألف
ضاد با طا با طا شين تا حا تا حا فا ضا جيم نون تا نون صاد را ضا فا را غين ضاد با حاسين نون فا صاد لام قاف عين فاء عين غين فاء حا فا تا را حا ميم يا ها باء همزة كاف تا ها ها همزة نون ميم ثا لام با خاتا باشين را نون فاسين قاف تالام عين قاف لام قاف لام ميم ثا ميم نون شين كاف را تا ميم تا. یہیں تک تھا لیسن نمبر 6. آپ نے اس کی ایکسرسائز کرنی ہے بار بار. ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اجازت، اپنا خیال رکھیے گا. اللہ حافظ.